كجبرك زي كجبرك انت جبرك انا اخو واحد ترى انت لك اللي يسمع النغرم ورد تاخذ ايه انت الله هي اي سمعك مثلا الكس كجبرك لكن برك جبر نبي اخ جبرك ابي بينا جبرك واحد ترى كان سيجبر يوم زي اسو مسموط جبرك ات جيم زي اوكي قبلك اي دون نو بخمير داك نعم ساتنا ايرفون جايز تبغى لخي امنت خيالي يو كم في اوريجن ايتمت يا سلا هنازير يتوخي مسكنك يا حبتناتي شكر يا والله شكر يا والله بايزوين كلها ما كم زرتنا يعني قصون هوري ناي فقر نبيني من نبيني بايزوين كلها كله ناتو هلا ما قد انا بس انا قلت تقول نقرا يتردمون سمعي انا ابن تصفى حبي اورقي صلاه ودي بني تحت رمصها بس ما تيمصم تصفى حبي تودي بتصفى انا نبر ويلك كندي الله من دي بلا سبات جايز اسكت تقبروا شو كسب الشاي بصحكم مانيا just my love don't go mbak abrir aku nggak tahu gaweran tuh kan entah apa asal bitnya nih asal cancel gawer ya sih انت بعد خمس الخوني وتصبن له اوكي كوين حدا خاصة ما سلزلنا بحسب جمبرنات مرسمت كده شكرا يقول انت شكرا له قرتي كمان مقدس انت فلت هو افكار له كده ماشي له انت عندك تتابع حاجة كذا لها تشوفها خلي زين يسألكم اليوم يقدر بوش تتخيل لها ويقدر تتلقى زين نورمال صار يعني ها بافا نزل حسيت فزل لها انت تبرع حسيت كذا لها منديل غير خيكون يوم تجاني غو زي فلدر لهم دي تعذرون بري ويتي ما تاشو ستري تقبل ويكات قبيت تقبل ما عسى قبيت تقبل جمير تبرع جمير كبيها ولك أخلنا أبا هو استقبل بالك اللي جبل أي كلام سأل حدا نمسج جبرها حيروها له دا جمرة خلوا راس ساقل لي المرات سموهانو مجمرة انستغرام كن فاقلنا أي كلام ماسنجر كيكو ماسنجر فيسبوك كم ماسنجر جو سيدي خاب انستغرام بايزوي فيسبوك مثلا فيسبوك هنا مجمرة I don't know فيسبوك كيكو مجمرة تفاجئ مجمرة فيسبوك شعنا بانستغرام وسيد كاني بعدها قويها أب انستغرام أفهميس كاني انستغرام بيلا يرك اوف حسي وقول شكرنا ولك شو كتم حجة خفت لي ليه كان شعناش نشام يا مي أزاق دايقة لما لقدي لك يا عقل شو عندي كوتاك جميل نشوفه مبار سويت وسيل كادي لك هاي لك دق قبل صحيح لي ولا شيء شو عجرب كم شو تيركاش وسيل كالينا ولا تفهم مركز شري ليها رأيوز قري لي شو حملنا نقورني أنا نشوف فرع يعني راشوا قنا جمر يا قري ما نشي جمر سلزنا رشوا جمر يا رويا بقف عقلا يرو انستغرام شو يجمروا قال ما انا عايز احب لا قال عقلي ما راس اكل ما عمله خمس نش عليه يا شباب كل لا تتصرف كل سنه دقه خمس نش يرد يطلع كل يبرم جمره تمر كله
زقبر كيرو كاي وصيوا بقى نزخنتا اتاو تالي كدا تقبر انتي دي لينا وردو ليس سلسة يربعة اكاونت كاي ناي يوتيوب تعطي ونشنش تفردي هانلخا ومتعطيو وغرمتات قدرس دغبر يرو شعو دي اوصيوا اطبق اش بمجمرة سرحنا لحجي وانا عرجت خلك 5 يسرحنا تركش مشكش انت يسلني ربع 3 بيلا بيلا كي ترى شعو يفوتو لازم مني حج سبا طبق اش يفضو انا طبق اش كاينا جميل راس نشنش ذكرى يا كون يا بس بقلب انا من سرعه عليكم انت ابي قالوا له دقيسوس انا حنا قالنت شغارا قالنت كلام صحفت كيف نيرا شعو هذا عندنا سعودي ناتكم يسرحني يرشعوا ناتني يزراني وريت بدلنا قدس هاي كده قال عينك يا قاقا يعني سبنا صرفه ولا مكتار يقرفون بقى طام يكون سسر غلبني ليش خيدتي افتدخلكم عدس قولن وانت خايو تجيركم ده قلب ما انا هاني انت ليش هذا الشيء تلكم كيف لا قلت ايش لا او جاي ناين اوني كم جاي ناين مش فيلوس اوكي تقعد وستن تنت كوفس نايو تنقل سكن من يا اشتاقت للسيتي لا لا حريت خاحز النوم انتهي معك انت سويت يا ملي አቻንዴትነ ባለበሳው በቃ ጨራሽ እንደዚህ ሆነ አፈያህላ አንተ እብድ እንዴት ነህ ሀይሚሲው ማዕዘም እንደዛሬ አንቺ እንዴት ነሽ ደህና ነኝ ሚልዬ ስቻ አይኔ ሐሳብ سمعنا له سبكت ولك ناتو شكرا يبلن ناتو مجمرة ملمن نقراني وبقى سيقراني أنا ريكويست يزمس أندلو اي موسيقى كارت خينو اوكي تو بين جيمز ريز خنو عمناي اوكي عجي نصات اليوم هذا قديسي كأكدان حتير قركي أيتواتن كلتي مشنش إيه كارت هذا الدراما نايس كارت هذا الدراما نايس قاسم زبارك الله خساي لايف زوت لك با خوشي من سقول الله أنا ويه مصدي هذا اللي خانه ود مصي اسمه درك ود خبيل له أنت عند ده أنت كده في العوي لخي زارو أنا صدقني أنا حصل فطني تليفون حيزة له باسي أنا بكر منو تليفون حيزة له بس نبعك بس أنت خمس تقول بقى تواعيسنا عبزو خنا بتخرع أتوقع تقول كلا وقال تشيك أنا قال لا بقى سجرا عين بقى سينا جميل رازلنا هو ده على مسرين غير لنا وعطني عايزة أقول أنا يا رصع أنا she's not normal يكون أساسا مسكن ده سواء بقى مس أنا أدخل موضوع هذا أتوم قاعد ترى مسلو أتيا مساجر عطو مس جميرة سأتوم جدي فين أنت أم حرت لنا عندي أختم من الله أنت وتات سيلا حرفاف أنا رأي أقولك يحكيها ولا كويلي تعمبك وأنا قلنا أنزل لا بلا قلي أخذ مسألك أو قاعد ريفا عنده ما زريوا كم لي تقولي روتي وا أنا قاربها أنا هسمع برين عينين تاري سبيت أنا ورد نخب كلامي تفطرني خبارة دي أكون عندك رف خمسة كل خمسة سي ولا حد الكلام كمان بزح جبرني وقدرتو كي من دي بيني أتعوى بيت بدرتنا أنا كم حسابي أسباق برنامج لك أنا كو حسابك هيك سبعة تخينو حتى ما تستطيع اللي مو سبعة بس يكون لكن ما سمعنا تقدر شو أنا لا رجع تقدر شنو أنا حابش أزنقر أنا سبعة كيكون حلفة أمادي زعلف كم قدمنا لي نخو
عارقنا أنا حجز معري حجزكم رعد راي أنا كم قدمنا نقول أنا علي ملي بدك عم بابا حيزم أنت تلا خالي أنت سنترعت تقبر ريحان محارج ولا إيه سفاري باي يقول لا أنا راح تقبر شو لا روت رتشاي يعني قنجو ما أنا وارنينج يلبت هاي نوشا أنت هني ولا من أرجانو هايو ريموف نفسها شنو كانسل أتارجون راسشين أصدقاش لا نوشا كنا مياسوتا أنتو ديسكوليكت ميل اللي راسي أيوه يكون خيو ني كانسل نياركوت يا كانسل كارك شو معناتنا لسه نوجي لانش من نقرأ نقاش من ديتنش رتشوي أي ميسي رحنا رخي እግዚአብሔር ይመስገን زيادة كم يسخي حد رخي ديو وبانا حد يركي كمي مونيرو مشت كمينيرو حدر واي እግዚአብሔር ይመስገን ጽቡቅ ሆሲ بحال لاي فئات خي لاي فئات خي جات له حج بقى قدما بلقته قبل جينا رأيات قدما عمرك بلو كله حدا شخواني يزحكم تلقى بالله كانسل كيف ليل نعطو قبل يبزو حد تسأليه اوكي كربونس كدام بودنا تاب تاب كبروا فاميلي تاب كبروا تاب شكرين 30 قرن ساعات الله مستوى غوربي ساسن قرن سبينا بقى تاب غور انت اي بلكي تمام اخذ لك على سلام ده لك على ناي كنت مثلا تلالي او ታውቁት ለሆሲ ሆሲ ይባላል የድሮ ጓደኛዬ ነው የ9 ዓመት አንተ የምን ኤክስ ነው ዋ ጓደኛዬ ነው ጀስት ፍሬንድ ኤክስ ፍሬንድ ነው የሚባለው ኤክስ ፍሬንድ ፍሬንድ እኮ ኤክስ አይደለም ጓደኛዬ ነው አይኮን እንዲሁ ምን ያክሽም ሪቻርድ ኤክስ ፍሬንድ ኤክስ ፍሬንድ ለፍቅረኛ ነው አይደለ እንዴ እንደዛ የሚባለው አይደለም ኤክስ ፍሬንድም ይባላል ኤክስ ፍሬንድማ ጀስት ፍሬንድ ነህ ጀስት ፍሬንድ ነበር ከዛ ተጣፋፋ ሌላ ቤስት ጓደኛ ይሻለው ሌላ ጓደኛ ነበረችና ኤክስ ፍሬንድማ ማለት ፍቅረኛ ሆኖ አዎ በጣም ፍቅረኛ ነው ታጎር ፍላወር ገለመታት ገለ የሚባለው እቲ አኔ ቲክቶክ ገለመታት ኑላይ ያመሰግናለሁ ዊንዱ አሜሪካ ያዲ አዳ አንተ ዳኒ ያለ ተለያየን ብናደርጋለሁ ችለው ተጠብቂና ትሄዳላምሰን ግን ሓደ ስብጥራ ይምሰን ድገብረሉ ሲጋሳሱ ጥሪ አታ እንታይ ሚትን ገረበለን ሰባት ታብታብ ግበሩ ሞይ ስዕመርቻ የለቅ አነስ ፈቃሪ ሒዝን ለምሳሌ ምስ ሓደ أتمسى إذا أنت طوي جوري. ويجي. هذا رجعني كذا فرح يزن خد. سمعنا أنتم زيادة ولا على خليج. أنا هاي بتزيك تارجي. أنا كورتي تاي بتزيك تارجي. ولا سبت على الجزء بس إلا شيء حنق قال جميرة حنق تجميرة فرح يزن لمالتي. روتي كحكي كنا زقل على خليج صباح. مريتشو. ريتشو يعني تأتون ولا زيادة ريتشو ريدي بشو. لا ريتشو. بينك زلنا رجع يعني مساحة زلها أني أرنو جس حجز فتاة زلها كن زيد شكي بالله أتابتنا تأتي أنا طب كجبر هو هم بنات أتها هذا مثل أخو مسكون فوق الوعد على أنا مش فاهمة زلنا واللي هو ويا أنت تقدرش من دنو أنا نو أنا بنشخر 5 أي أبرر هنا خاصة لو خاين ولا 3 ولا كذا ቆይ ምንድነው እኔ ጋር ነው የምታወሪው ስሟን ስጠኝ እስቲ ስሟን ስጠኝ እቺ ነው ማለት ነው ወይ እኔ ነው የምታወሪው ምንድነው ወይኔ ፍላሽ ጎል ጠየቀኝ ሶስት አይስክሪም ስጡኝ ኖላያ አንድ አይስክሪም ስጠኝ አይስክሪም መስሎ ወዲ ወይ አንቺ ተናነሽ ማርዬ የኔ አንድ አይስክሪም ስጠኝ ሶስታችሁ ማንነት አይስክሪም ስጡኝ እንትኑን ገጠይቁኝ ፍላሽ ጎል ጠየቀኝ ነው ትሪም ግን ስጋመተሽ ማለት ነው ወዲ ወይ የሆነ አይየዋ አይስክሪም ደስ ምትሰው ነው ተመኛለሽ እንደዛ ነሽ አይ ኩሉ 5 እሺ ነው ይልኩኝ
أنا استنزف بين رميت جورا ولا زام ቆይ አይስክሪም አታውቅም? አዎ ያው ዶክተር እንደሰጠኝ እንኳን ሰላም ውሽልኝ። ስማማ አንድ እኔ አይደለም ብገመት ታታት ግበር ፋሚሊ የሆነ በቃ የሆነ ከፈተን የዋህ ምናምን ሆነሽ ነው የምትሰሚኝ። ኖላ አይስክሪም ጠኝ ገና ህድ መጀመሪያ ነው ስለዚህ እንጂ አይስክሪም መስጠታችን ነው። ኖላዬ يسرحني إذا كومنت مسحب له تاب تاب قلتها جيت قرينا قلنا أنت عم تاب تاب انتهينا نقول قلتينا አመሰግናለሁ። ዋተቲንግ ወላ ገፋት እሺ ተንፋ ምን ዘብ ዶክተር የም أنا قلت يلا بقى ቴንክ ዩ أنا خلينا نقول يا حاجة لا حاجة አገለስ ጎር ተቋጥሩ አብቅል ምን ነሳ ነገር ካለሁ ከዛ አብላህም ተከባ እኔ ጊፍት ደብል ነው በደብል ደብል አብቅል ምን ነሳ አይተከፍርና አርብ ደብል ነው አሁን هو دبل له بقى ኖላዬ አመሰግናለሁ። እሺ ቴንክ ዩ አባቴ ዳብል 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 አመሰግናለሁ። ርቼ ግን ከምጣሹ ተብርዶ دبل جبل أيها تاب تاب ولا تاريتشو قلت بقى አይኔን ስለማንበር ይገብር أنت አለና ዶክተርዬ ደህና ነህ? أتريتشو ኢቭን አይላይነር ልባዓል ስለማንተ ይገራ أتسقنا قلت سألنا عين ريتشو لما بقى سلام كمي هيدك دوب سجيرة أمبر كمي سلام زاوير مسكن أنا بومك كده طب طب جبريل بلا أملاك مسجد انا هاي خنزير قلنا وبا أنا سج أنا نقل عمري هايش أيوة هكيكو كجبع معك كيف ندخل داليو بوخير يا أبي تقمت الله بومت استطاع قولتي ثانك يو دار قال خلي دحين قبل كي تقمي أبي تقمت لنا انا فكري أبي مقطع ما يقولون يا ابو مغلا يا ابو يونت تلانت بحق بالي. دفوت واخذهم علي بحكي أوه ደህና ነህ? وأنا ሁሌ معك አመሰግናለሁ። كمتي كنا عملت كمتي طب ሚንበር كنا ነኝ። ما هو يكون ሚንበር طب ورحلة ሚንበር طب ታውቃለች? يجبرها ልቧ መልክ ليكتون ትላለችው? لا لا دم ያው የትላንት ፍሬንድ ሰው ነው። ምንም ነገር አልቻልኩም። فين سين ደህና ነህ ግን? ቴንክ ዩ بعد؟ አመሰግናለሁ። بقى قاعد كحتك يا አዎ ጎበዝ ايسا خلي لي ما ጎበዝ فلو باك ዶክተር ሚንበር አካውንት ተወራይ ስለላሎ ሚንበር كده አርባ ناوي ገባሁ ተመስገን من هو قاعد ወቀወት አርባ ገባሁ ነው በእውነት አይሰረህ ይገብር ሞ አይሰረህ እሺ ያውዬ انتي አመሰግናለሁ توقع ما انتي تركني يا رجال انتي روتي انتي ما توقع لو كده تحريم انت ደስ ሲል ቴንክ ዩ ቫይራል ተحريم الله ሀምዘንተን አመሰግናለሁ ይዬ ሓደ ከሞ ካውለ ሰው ፈለው ክገብር አይኸሊ ደህና ነኝ ያው ገብረ ደህና ማአነ ነህ? ፈለው ባክ ምን ሳይኸሊ ስራ እንዴት ነው? استعفيت ناجي ካውለ تحريم الله ልብዘ ሰብ ይኩ اوكي ده عن تقمي له ያው የበሰማው ውስጠኛ هاتا تاي قليتو من عندكم هاتا ريو نتا تحت لان تام حرق ريو هاتا انا علم علي ملي يقولني ደውላ ምስትካ انت اقرفكم يبقى تحلك انا كلين عنده عركه عنده قرب له كلين شو بقول معكم يا قريب حالني هو كيف شو قاعد